الزول في اللون مس فرحة فاني السلواي نباض قبالي ذكيني أكدو موسوف غني من قبالي ما كان نباض كانت زغام ذاكي قلا دي كندا. أما لسيار ثورا يوسد يوثن ترزا عتن فوق استغنيت يوكني أثيد نسقسي سيني مس سلواي زوف لك. أزل رشيد تدمير في نوفقان يغدفكان. سقسي كنا مزورون تنقلي كذا كي ثدا وقع هما لاسنا سمانا تيرزا تسرثان تخمضيون سنة يظل داني تزاويت لوكام دي مونريال ويفنى الدنيا ذا شو كي كيسو مثلا يسوي تيرزا كيني راك تحاواش لو بيلون دي تزورا فرحة ميدو غالا في كلت النظام الكندا وكن مليلة وهذا مليلة في قبايلين يقبايليين يلان داكيم ثوالام ذاك كان أصلا 14 دي ذو جنبار نبرحد ستيمونانت نتمول ثقبيليت ياك تسلاليث نتاكدو ذا فيدراليت ثقبيليت خرا نخدم تيموغدست كويني عدان ذا زال ثورا ذا زال ذا مور النظام إنفدا إمي ماشيد نثدو مزون ذا موسو يسوتور نكرا دي ثمورت ثمهرسان الجزائر ماشا نكونين نرفدي منا يوكن أنخدم أميك ثمورة ثيفرانيين قال الجناس يدوكلن ثمورت تقبيلي تتسوق بال ذي الجنس أمتات أمياض أيا كينيان يبويد ذاكن أن دبلوماسية ياك اللوبينغ ذاين على الحون وغفايا نتراجو نوران يثموران يوكن أن مليلي ينسنت إمزوران يغدي يسولن البلوك كيبيكوا دونك ونبغى أصلا نرزق الطوم ديك فوس أثن نراجو عطاس وبكرة نروحو هذا نروح ونبغى نراجو على ما قبل نداك فيدراليا ياك دي كيبيكيين في نوفقانا أرداكينيكات ذوقي دي فكان دي بزولا نفكيس نزال نيصد نروح دونك نملال دي أوتاوا دي كيمنيا أوتاوا دايما يصفرحن نهضر غف تيمون التقليديز نهضر غفين نفنو و دا شو ميدي مال يقلان يقلان غازات أما كان ونتسويرا ثكرت يعني لا ريبريسيون يلان دي ثمورت ميال أغرف قبيلي ياكو ذوين يعرنا كويس تخدم ثمورت ثمار سنة الجزائر ميال قبيليين بعدا ليكسبلوطاسيون الجيزمون نتاع الحمزة بلدون ياكو دوزال نسفهمد ذاك كان ثمورت قبيلي إوا كنو تيتساغورا تحوايج تيموننت نس ذا شو البلوك كيبيكوا ذوين يكثن غف تيموننت الكيبيك غا امس فهم يدنا يكونوا اثنين دايدي سهلين نتراجو هاد نوغال كارزات يوكن نمليل دي سمنيين فيدراليين كندا و دين ديالنا كيف نتراجو يوكن أتسلك شي طوح لي حالة سي ثم ثاقر غلانت يوكن ولاد ماريكان غنروح الغرس نمليل ديال الكونغرس هذا نمليل ديال السينا ياكو بالك مام ديال لا ميزون بلوش ياكو دي مضبرن امريكانيين ثمليليث تيرزا نوس كواسان تيكلتا تين ريكفون تكفى أزكا على تكفو داين على دياوين أمينوث إمي أطاس قمضبرن إنوالا خصما ونخديو نهضر في السن إلا وين إلا دي مساري كالنا دونك القديش يتكمل ذا شو يصفرحني أنا كيف ذاك نخدمي من سيون سلي ظليم ذاكي دي مونريال عندها أديلين مولا شكويا 150 قمدانا دي قبايلين يديرو حد تشاني من سيون يذنا و نبدل راي نكون ينسن يلوى ذا شو نبغى في ديني ونكون يدير نسفهم ذا شو يتكلينا حسون ثملال تسد ويثورو و بقننتيد
ذاك كان ثقمات وين تينوان تلها. وضعني ضريت فهمتي نساغي يعني تسمى اللي دي روح ازداوي في لوكام دي لوكام نبوي دا سراج يدي هضرن غافو في دلاكيم يستبديل ثقونيت ومضال عندها توالا زيكني قوا سميثي دلا ثمليلي ثنيالطا سميث كفا سميث كفا طراد ويستين نومضال وسان ديال روسيين دي امريكانيين انجليزيين فرنسيين خدمن ياك ديال روسيين خدمن لو تريتي دو يالطا امثاوين يالطا عندها يمسفهمن اميك راه يفضو مضال تيمورا وخدمن ديالنا يون البرانسيبس سبدن يوثنتك جديد ذاكن ثمورا يتواهرسن سي ثما لوروب تيد إمارة دفرون هادو غالن تيمونانين ذا شو ذكوكن ثمورا يقين واللي انت ذكوكي عدان والجين كزيفتي انت ولاش المالي ولاش النيجر ولاش السنغال ولاش الكاميرون ولاش زرارا ليبيا ما كايتنسسك ثلاث مهرسه إيه مثلا ذاك يوكن الكوميرس يوكن لأن كيف لا ستابيليتي ويتسيلات راه كاع ثمورا خدمن لا ديكولونيزاسيون شو لا ديكولونيزاسيون كيف زقلنت إيميو جبدن إجاريدن كانت تيليسا قال ثمورا وثمورا ياكي ولاش تيوفان يمانيس هات ديال الوقت النيا ان الناس تيمون نتاكيني كات ولا قرن سنسرح اسنتنف كميات النطف ديال بكا لكن قرنا كنزيكنا إذا فضان إغرفان ديث الماس أمي كرديين وفان دي منسنا في 5 مورا إيطاليين وفان دي منسنا في 6 مورا وياض كم قبيليين وفند شركين ثمورث أكد وياض يحمل نرى وعدي نرى إذا داس وعدي نرى تكتيوين إذا أدمياوين بوي جالسن نوان عنيهم خدم كان تيليسا يوثن تمناط يغرفان إلا داخل أدو غالن ديون ديوث لا ناسيون داغلان أدو غالن داغلان نتا إغلاندن الذي كان فناني منسن قبيليين ذغلا وحسن إيطاليين ذغلا وحسن إيشاويين ذغلا وحسن هكا كيديك نكون نسلك النغيد أنا زديد كيوث نتمورث أزدا ياكيم يبود شوال يمي ونسمس فهم راه حالا لا ديكتاتور يقيمن تبدد مولاش لا ديكتاتور ثمورث أتفضو إيهين كنيم نساد نسفهمد ذاك إيمي سميت فرات الكيرات هكا كيديك خدمت لا ديكولونيزاسيون هاكي سفدن نوان عليهم في مورا جالسنت خاطر في ليسان ماشي تسيد يجرزن غير لان ذاك في مورا ياكي كاتب ميد كان تيموننت ادوغالت ذطراد جالست تسنغت بوي جالسنت ثقالا ماشي دايني دي ضرار خدمن دراكيث لانتونجيبيليتي دي فرونتيير هيريتي دو لا كولونيزاسيون وباين تيليسا إذا جات مهرسا يونو يسالا مازال فتنتبدل ذي الوقت غاس مع تيليسا ياكينيكات تورزانت يا كان من ولا ليريتري تفرد ديال الاثيوبي السودان سود يفرد ديال السودان ثقريقات الماروك يرد ثمورت يتوكسن قبل الصحراء نولا التيمور ليست يفغ دي ثمورت يجي جات مالسا دونك لي فرونتيرا كيت بدل انت كان دا شو والجين يقبل لونو لونيون افريكان بعدا يوكن
هذا فيليسيا كيدكات تفسخن اسميديو سان دونالد ترامب يبقى ذاكن ثالثة سكواس بيدلول ذنتاث تبديل ثيليسا ورجين كذاك نيلاتك ورجين لا يوثن تموت قيم كنكن ديما تنبولت تبديلت يا الزمان ثيليسا تمورا بدلنت ولا فرنسا ولا فرنسا تبدل لا دوزيام غير مونديال ثبويد كلان تمورا كلان سي الالمان نيجو فار سي الالماني نظن ثقرا en 1961 لا ساربروك إلا ضرومي مقبل اسمي فرنجيرا خدمنا ريفيراندوم en 1961 يصار بروكين يصاريين ذويد دينا نكون يدير المدينة دونك فرون دي فرنسا دونك في دي سياقين كيف تبديل السا يبي دي بول دونالد ترامب إنك أداوير القرويان لغدا الدوكلا ياكل كندا هذا غازا سلا ريفيرا هذا الحصون في البرانسيب ني تليسا إذا جا ثبهرسا وين يوفقن مي ولا دي لوروب اللي سياقين كتوفقنت تبدا صلا سمي يغلي الحيض من برلين المير دي برلين السور من برلين إميرنا يتبدا تبديل ولا زيكني لا يوغوسلافي لا يوغوسلافي تبدا شقفان الساقين كاد يشقفان لا لي بيي بالكانيك ام لي بيي بالتيك ام لا ليتوني ليستوني لا ليتواني لاندي لا روسي اسمي يغليو المير دي برلين تيمور يكينكات وغلن سيمونانين مي يتيكل ثمن زوث يون مضبر ام قران ذوك مضان انك تيلي سياقي تمسخير الى قد بدلنت ويفهم ذاكن ان امبير اذي يمغور ناغ اذي يغلي يوكن ولا يغلى يتهقي كان يوزكا يوكن ملكان ذي قيمة سامور ثم قرانت دونك هذه كي الكندا ديوس هذه كي الكرويلون وملكان بودان ديالنا كي تسينا ديالنون دي تاكارا سرويا لكن يمين البرانسيب ديال لانتونجيبيليتي دي فرونتيير يرزات يرز كاين مقارن ازلف اغير غلان إيه ولا دوك ديال نسعى نساقي مازالف أدني ذاكن ثمورث قبيليت ولا نتساث أترز في لسان إذا جات مهالسا ولا تخدم ثمورث وحدس نسعى نزلف في ميم ثمورث قبيليت تكزيستي وقبل أتكزيستي الجزائر و ثمورث قبيليت أتكزيستي أتيليم ومن بعد مالا تمثل الجزائر خاطر الجزائر تمثل يمين تبهرسا يسيدي جان ويغرفا ديال داخليس ذويد ويقبلنا لكملنا كا هي الاغرف ديال الجزائر دوين يبغانا دي ثيموننتينس ديال القدريس وديال في الثروه كي يبغى ماشي ديال لا ديكتاتور ميليتير رئيس الحيد لحالها هي اللي يعرف دونك دايرين كثير نبويو يمين اثن كرناس ديالنا كيف اللي ديكتاتور إلا ذوك مضال ام ليرون الا يغدين وسنة قديكات لا جيوبوليتيك يعني تسنى تسلثان تموران تسين يتبدلن وتسين ريعاودن لساس يوكن ستمغلي الامريكان تسوكدوث ياك سليم ريلين ذي الساس يفلا يبنو ومضان دي ثيري كفوس قصيرة مزواغوت مصايدة فاكرنت مع لا ريبريسيون اورجين الجزائر دي 62 كا ثيموننتينس يغرفان يكتديرن ديكس ودرن تاكرات كاين يتديرن سي 2021 كذا ساون هو كذا شو دي سوير واش هو نشتكي دي تزوالة هذا كان ثمغلية كيم أما كان أش ما بغي يبدل في اللنا تسكريطا كينيكات تسواغي ثاقيم
نتيدير الساقين يتيدير جدودنا سميت لا فرنسا دي تموت زعما غادا دينيغ بلي ديال وقت فرنسا يقول لا شي طاح نتللي ولا الساقي دونك واش من نخدم الكيرا قارن باللي يموتوا مليون ونص قاسمه اللي كذب لان 500,000 300 350,000 500,000 قمدان يموتن سي ديجا عطاس موتنا كوش تاكيني كتيوكد ادنو غير يحكم شي نقريحه كتبون وكاين تشوف غير العقل دونك كمزروي وقبل بلاد ما ديزل التزلا يذمن هذه الزفه التزلا يذمن يفيث مداك اللي يخمم قبل وغافيا نكون نبويد افريد التلويث خاطر نزرع ذا شو يزسوما دي ذمن ذا شو يزسوما نتواغيث ونبغى ثروتنا تكمل اختار دونك لا ريبريسيون يلان اسا ثلان فلساس محياف قال الجنس الوايض سي دو راسيزم انتي كابيل الا ديرنا كيف باسكو سي لا ديكتاتور ويساعدنا على الساس في ثلث يوكن هذا تساو وإذا راه يتسي السوتدين راه راه ديف كن ثايت راه ديف كن ثما إلاق الساعة نعداو ندخل راه قبايل راه قبايليين ذا عداو نتمورث يغضل نداك كرا يلان تسواغيث وفان تسبس بلي ذي قبايلي دي تخدمن إذا وفان غفريد يوكن هاد السفران ولا هاد القانون قاونو نجموع خدمن براسك اوفيسيالمون دي مستغانم عندها يدخل من اوبيراسيون زيرو كابيل يوكد ارسن قرن و داس البروجي داس الفراغيم يقان ذاكن en 2021 صرغن ثمول ثقبيليث صرغن ثمول ثقبيليث يوكن اذاوينكم دنون بعد الحبس وذا ديني بلي ذي الما كي تيخدمن سدانا غيد نكون ياكل اسرائيل ياكل الماروك نتا يمداد نوك زران بلي الحكومه الجزائر يقصر ثمولت يقنغ نشتا وذا ياكين كات يدينا ذاك لو 9 اوت 2021 يمصر ثمولت يتشافي غير لوبيراسيون انفال 1 اي انفال 2 يخدم صدام حسين كونتر لي كورد يخدم يغازيتن يفكاد الغاز يوكل مثلنا كلنا نكون يستمس نتاس الغاز سي لا ميم شوز اي سي لو راسيزم مي سي لوبيراسيون زيرو كابيل كي كونتينيو دونك وغينيو يحكمن وسايدنا لا باز سوسيال دونك يمد خدمن تاعي دوث جزائريين مقالي قبايليين سكود تساوي قبايليين الحبس سكود نوان الغشيم الدوني دسن وثناونن وتسيدت يعني سبدن ديالنا كيف لي موش الكترونيك ديال لي ريزو سوسيو اندا ايد تسكن ثايت تسكن ثما اي عمي ثنغتبو لكن سقارن توا عمي تبونا ما كان يعني زوين يحمل الثروس يحمل الثروس يتسوي قليلين الحبس يهم تسكن اذا نمك نتكري طاقيم أخطر الحكومة دابو ورساينا للساس يحواج أذينا أذي خدم البطل غفي ذكره المدن يقبايليين يوكن أذي وتغطلنا لها دا شو لا جيوبوليتيك تسنى تسلتنت نمضال تسيني ديان لكن ثمورث من الجزائر سي 1962 هرسا ثمال أغار روس أثبوت داروس ياكل الأمريكان ياكل إيران هذيك لي ديكتاتور يستدو و دونالد ترامب دوين يديكرن مقال لي ديكتاتور كينيكات السلامة ونتعطي لها هادي النوبة من الجزائر ولا دنيا أذغلين وثمول ثقبيليث هادي فرير ستيمون انتيدس نكونينا يقبايليين إلا قنا هكي إيماننا السيثورة القازن المزيان هذا هكين إيمانسن
خطر ما ديال وسن باش نقرب الذي عندي زايله الفلانه اماكن ام 2001 من الذي منن نسبد العرش والعرش ولينا راه تقول كان يزمرني يثغنيت على ميت زنزن فغادي دي حاله دونك كنا نسوج ديما يوكل ما تغلي لا ديكتاتور ثم التقبيليت هادي فريدينا دي في اليوم تنميت دو غلاغ فاين دنيض شي ديضان دي 2021 إذا غدوى نيضان صنفارني يقبل ونشتكي صنفارني ولا شقبيلين بروجي زيرو كابيل دغا قذم ناض غواس غذمان sur le plan juridique سوف عندما ينادني 87 يتعاود يتولس بيس عندها توت اكسيون بوليتيك اللي lié au terrorisme. Donc, il y a le handel mac. عندنا جن نيمبورت كيل ميليتون عمرنا سقبيلي هذا يتناغنا في قبيلي ثوني اللي هذا الماك وانت ديال الجرانيه ذا شو هي استراتيجي تقلقني وكني هذا دي تزوره الى قيونا دي زار ذاك الملكيني ويرنا ماشي الماك اما كان الماك شاديكس ها الا ذا ثبتنا كوين لا ماشي دا خاطر دلها شتي ماشي داك الشيء اللي في الدنيا داكور اوكي لا ماشي قال لك جوست خاطر صديق يكلم كاينين حبست ويرنا ماشي الماك كما ماشي الماك صافي ساعه الحقيقه تونا لحبسنا هكا كومان ليت دي النون وليت داكن وقيد البطل اش قال يفك الماك تكون وين يقال دلهون ويرنا العند كان يدون دونك لما كسقيم ديس نتقبيليت اسقسينك ذاكن ذا شو استراتيجيه بالنسبه غنخدم ولكن عاد ديسوسيي لا كي كنروح هنا كي خاطيتني كنت سيرتي تندان تنتوين على الحباس ولاش لا استراتيجي لا سول استراتيجي قلان ذاكن يا قبيلي اللي حبسي هذا حسبي مانيس الماك ما نكون ياكل الماك زميرنا اذا وين قبيلين المراه الحبس نحواج هذوك اليوم نحواج تقمات نحواج ان معاون بوي هذا ماذا قلنا ثنماس الماك كان راه صح فضرا ديال كان ديال الوقت اللي النازي الوقت لا دوزيام غير مونديال يورا تيديون اكنيو إلك بلي ما اسمي لي دو سنة في لي كومونيست كاين ماشي دا كومونيست ويدو قال المعنى اسمي دو رحنا داوين تداوين الناس ماشي تمطوط ويدو قال المعنى اسمي دبونا داوين لي سانديكاليست ماشي دي سانديكاليست ويدبونا ويدو قال المعنى ودش لا غير الناس اسمي دو رحنا داوين ولا شو دي قلنا دا دينا غير دونك ولا نكوني هكا ظرف باليوم ما لا فكن إمغنسن الماك يكون وين إمغنسن يغرد روحنا كنا وين خاص وتخلي مرا الشمة أما ثم هرسايقين هذا بوياقين ذا راسيست ميالي قبيليا خدم ثكن تبعون وثتيلي مرا دي الجزائريين الجزائر في قراغتين سي 62 رسا زرم ولا شو كشلان الجزائر منكينيو الجزائر بغا اتفهمض ولتسنا ديال ايمانيم لفير المريم عطاس يشنيغ غاف الجزائر نبغى نيلي دي الجزائريين ذا الجزائري غادي يسمك ثاين باللي كوني ماشي دي الجزائريين غاد قارن سكود كون ويا وتجي مالا تقبيلي ثنون ورجينا تيليم دي الجزائريين هيات مثلا نكوني ماشي دويذ ألا يتفزن يسمنسن ماشي ذويذ ألا يسبلعن نيفنسن ماشي ذويذ ألا يذكرن الجدود نسن نحواج أنفد ذا غرف ونكلال ونيف الجداس النظام نيف شحال نتمورا ثمورة الجزائر تتواخدم وكنا تيدي ذا زكا نتقبيليت إيه نكون يوم هذا نسكسي منا قال تشر الجزائر يوكن قوم كانوا زكا انساو ازكا انساو ثيموننت انساو ثيليوم وثرونا ادكار اتغار استقبايليت اتيدير دي تقبايليت وات سبوشع ايمانيس غير الجناسه كالملان
تنمية مس هكا وكي القبائل فهمت باللي نو وتكنا فوس المارك ماشي تو تيرفراف وكي قارنتي يعني شي تيموان باللي عطاسي تيدينان واش قبائلي ويومين باللي المارك فرح ضيد تو تيرفراف اسقسي دي تدون مس فرحت اذا كان دي 17 فوار دي زرين يشوف يونس صادو فارلمان نعم ديكري عندها هذيك السنه الجزائريت على ناسيوناليتي الجيريان لا ديشيونس ناسيوناليتي الجيريان هي الجزائري كثيرا دي ليترونجي مي قلنا لوبوزيسيون خاصة لما كان الجزائر دي 15 يوليو 64 يعني سين سكوسن كانت تيمونات السنية يون ديكري انترناسيونال ذاك الجزائر تحاذر تحبيبي في قادم مكسن تيمورا يوغان دي زاباتريد او يفنا زعت مغلين كيف فوسادو فكير لا نسيني صداف ام زوارون ذاك كان ثم هرسا فرنسا اي كريميناليزي ثغال داين يقطع داين دي شرع والسوسولين دي فرنسا وكنا تخلصك اين تخدم دي كوين مثقال الجزائر دابور الجزائر يتيدي سلولن لفرنسا ما تخدم القانون ماكين ولا تلاليث من الجزائر ثغال كريميناليزي دونك ولا قراتي لي الجزائر في سنات أصادو فاكينيكات يدسوفغان ذاك كان وين إلان يتنادي غاف تيمون تقبايليز غاف فراني غاف وفراني مان زرف بفراني مان تقبايليز هذا سكسن ثيغل نوثينس نكني ثيغل نوثاكينيو نبويت تاعكمت وتنحوا جارها شحال هي كي كاين السلاميين شحال تكلتي في الدنيا دي يوتيوب نا دي ريزو سوسيو ياك نيغد نكيني ماشي ذا جزائري نكيني ذا قبايلي سير يوث نتيغل نوت تين قبايليس دونك لا ديشيونس دو لا ناسيوناليتي الا قادت تخدمن قبايلينا كنملان قبايلينا كبغا تيمونت دونك نقوم كان يدي هذيك سنت إما راك سنت في غنوث هي لا قبايلي نحواج يمين كوني ذك وكال نغين لا ثمول تقبايليت ذاك النغ تسامول ثنا نحواج تيجاريت اتشفى دي ثمول تقبايليت دونك نو دوموندون اسكو لي فورس militaires algériennes, la police, la gendarmerie, هذا فغندي ثمول تقبايليت ونكون على تيسلحون إيماننا ونحواج على تيجاريت ند البطل ونحواج على تيجاريت نتمهرسا ونحواج على تيجاريت على يتساوين ثروان غا الحبس نغا يتيريين ام بلانطون نوار يفسد تبركات هذا قرص نغا في ثروان نغا شحال نغا الصرغن الصرغاين يال اسكواس يال نبدو مالادي يوضون نبدو هذا الصرغاين سليدرون ياكل الفوسفور يهيم في جاري تاكيديكات ولسنا حوايج على رياسات ما كاينش لنا ولا حلو نفكايا ولت نفكايا ولت سمور تاكيديكات الجزائر ماشي لنا ثمول تقبايليت لنا مي ثمول تقبايليت ولا كتمرا لنا ثم دوغالا فايني دو دان داك كي أفنح نتيمونن سيوث نتما إديدلان دي 14 دو جانفرني زرين دي باريا أسقسيو دي لافتة يحريش أسقسيو مزوارو ويسن من زمدني ديس جيمبيرن عارف ديفدا ومن سالغار ثمينوث دونك ان كومبات دو نوت فورم ودارنير ويكون الدنيا ذا شي دي لانس جيمبيرن داكتوران وذا شو أمشي تواليت تمثال أزكا نخدم أفرح ستيموننت إوا كنا ديني بلي نزوار ثوريقت نمزروي كويس زيكنين لا نسوثور شي طوح يزرفان ثورا ورنحواج على نسوثر هذا ناوي سيمنا سيات ساونت ولاش كرا نسوثر نفنو ثمورث
قورنا الشهرين ياكي كان سينما قورن سيقميو إذن ذا الحكا مازال وبرنا سينما قورن من أقلا على نكاث نتسهقيو أسوير ان كونغري أقراو أغلناو نلماك وسكواس يدي ثدون نتهقيا كان يصداف نتهقيا كان يسنفارن أميك ألا نعيود أما دي سم أهاتي الماك ناغ أميك بوشو لي زانستيتيوسيون نظام ألا نسبت مي غادي يقيمن يقداين بداية كان نخدميت سي اللوبيينغ نحواجي دائما هي قبايليا ظرف باللي ثيل اليوم لا نويل تتخلصن سيدا منسن لا نويل تتخلصن سلحبسن سن لا نويل تتخلصن سلقديشن سن لا نويل تتخلصن سيدا لمن تخيلون نحواج انا عيون يوكن نخلص ويل راه غيسكشمن غير دي شانسيلري لي غوفرنمون إيفرانيين و ذوي راه يستعرفن يسنغ يستعرفن ستيمونت بغير فقدايليهم ياك تمورت تقدايليت دونك القديشنا دوين راه يلين اما دي تمورت نغ دي لي ريزو سوسيو جوست القديشه كيني كاف باللي كوني دي قبايليين داين ذا غرف ذا غلان وهي القبايليين الا قد يتشكي تقول منو غنتلوث ماشي دوين نطردنا و سي ثما تنصيبت يعني دو مانيير اوفيسيال لو غوفرنمون كابيل دو لا ريبوبليك فيدرال دي كابيلي دوين راه يقدشن سلي اللوبيه كينيكات يوكن ثيمورا استعرفنت اكرزات ذاك انت مولت تقبيليت ذي الجنس هذه راه يساوين امكانيس قال الجنس يدوكلن ودقايا ثمورث امي تيمورا على تسمه والتك الملانت يصودا في اللان قزلفا اقراغلان ذويذ يرزن إهم ولاد الوقت الجزائر أدياس هذا ترز ولاد تاتيمي لا ديكتاتوري ثلا وتوكلا لا رتيدي تامورث دونك نكديم أنا هكيمنا ما كاين سيدنا تسويات يعني سجلين أنا هكيمنا يوكن أن تستمر في قبيلة تقول فاسنا أنسحب بما الفلاس وثيلي ساس أثنتيد الحد نكديم سنفعنا سوين نزرد نفع يقلان يثرونا أزكى قبل فراسي كنت لك انت من انت جيت انت معنا لا ديكلاراسيون يونيلاتيرال بور لانديبوندونس لا كابيلي او يفضل الصغار ميلا هاد قبل تصاوض مع السنشتكين الا دو مشا فا زعما مشي مشاور فاظن مشي كان تمسلمك دو دافو الجزائريين غافو نشتكي نار هاث الدنيا ذا شو دي ارزدات ايدين لامباكت افيك لو ريجيم الجزائري لا تسنث تلفا Toute proclamation d'indépendance est unilatérale. Oui. Américaine, la plus grande déclaration d'indépendance, c'est celle des États-Unis. C'est la première d'entre toutes. L'histoire. Et on a une déclaration unilatérale d'indépendance de l'Amérique. On a une déclaration d'indépendance de l'Amérique. ولاش unilatérale à Guinée. Donc, c'est une déclaration d'indépendance de la Kabylie. Nirsid, وثيد عاودا ذاك نديرنا نفرح هاد السيمونات يوكن غادي الدفير داين ولاش أكن يبغو يخدع يون يمضبر أكن يبغو يبدل فيستا ولا يون مضبر ونغو مغناس قبايليين وقروي القبايل ذا شو هاد السؤال دايما رواس السنية من 14 دو جنفار 2025 أندا نفرح الستيمون نتاكيك دونك سؤالي نرتفير ولاش غاس نكوني السلامة أو السنة كينيكات ونتعطينا لها هادنا ويثيموننت ماذا قلنا موس حذر غارة غاس أدي ظلو مشوار ذو الأقرار يلي ونادي يغال روفر حاجينيكات ذي الساس نمزلوي ذي الساس يفرق يفنو
يماليس وغرفة قبيلي. دونك ماذا قلا داين نظن نكوني ورجين نحبيس نسا ولد عرزانا يوكن أن مسفهم نكوني دابو الجزائري ونبغى راه الشوال ونبغى راه تساوينا الأحداث ونبغى راه أنجيني ثمولت من الجزائر بيسكي قبايليا سي تما تساقوذن بلي قبايليا في الحكم كرهاني قبايليا يمكن في النظام ضبران ديال تما ذا شو دي تما تساقوذنا دي تما وغين انفضو يدسن يا كيك شو سكيزوفرينيك يعني تقول لك الا وين الا ذا طعن ما تكرهنا اش بير القيمك ولا درجاز سمطوث يزوجد سعد دريا بطون إهين كنت يتسموث الجزائر ودي يقيموا ريفيث من نبضان بلا شوال ولا مس الشوال أخطر سكود ويدي لا دسا تصدقرنت يثروان سنازكا سكود أكدنور يتسمغور سكود الدونجي لان يوا أفتراد أذي يمغور دونك كيفيت السا يمسعان زات سن إرقازن تلاوين التلويث أسن دعوة ثغري نكوني نوجد أنهضر مي وكن ذا السنين باليوم غتكل خمنا أيا كينيكات أكل خزيك نكوني ذاين نفقس كلش ونفيكن أمكن تخمم نظرة خير نون أين يقلقن يتمول تقبيليت إيه الستدر الطبلة نكوني نوجد في الزيت أجيم نغس يقيم دي تاوشت نغس ناقيم يسعى من القدار يقلان تمول تقبيليت نكوني ونتيد نكس أتفرو ستالويث أقلق ذا يوكن ويتسيلرا وستيلرا تزلي زمان يوكن يلوى هذه في مانيس وثمول تقبيليت تسمى رداويم ثمون انتينس أنسو في يسون ثمول تقبيليت تبغى ما تيدير مدينة أنسو في يسون تبغى ما تخدم غورنا أنسو في يسون ذا شو القانون القبيلي ذا صدوف قبيلي أري يلحون تثليث قبيليت أري يلحون وإذا نفع لصلاح تقبيليت أري يفرد حبيبر دي سمول تقبيليت خاصنا الجيراننا يكلالن أثن قدر ولا قدر نثن ذي 11 يناير يزرين تخمضين لسراك كاينين دي بيريان تيدينا سوميت où vous avez exprimé votre volonté de redéploiement du MAC où il faut نظرة le fond et la forme d'adopter ذا شو exactement qu'est-ce qu'on entend par le redéploiement du MAC? Le redéploiement, c'est pas le redéploiement, c'est la refonte du mouvement. Puisque nous étions un mouvement pour l'autodétermination de la Kabylie, nous avons proclamé notre indépendance. Il y a une république fédérale de Kabylie qui est née. Désormais, nous devons travailler non pas en tant que mouvement pour l'autodétermination de la Kabylie, mais en tant que république fédérale de Kabylie, c'est-à-dire un État avec ses instances et ses institutions. Et de cela, tout le monde est appelé à y contribuer. Donc c'est dans ce sens que j'ai appelé à une refonte de la pensée et de la vision du paradigme du combat kabyle pour son avenir de liberté. Ok, très bien. Dans toujours le même esprit de cette conférence-là, vous avez évoqué la consolidation du front interne. Peut-on savoir à partir de quelle approche et quelle stratégie adopter pour le front interne? Écoutez, nous souhaiterions que toutes les forces vives de la Kabylie, y compris celles qui collaborent avec le régime algérien, je vais nommer le FFS et le RCD, nous sommes prêts à nous allier avec eux pour la défense des intérêts du peuple kabyle et de la Kabylie. Mais
quand vous allez au FFS et à son chef, notamment actuel, ils vous disent que la Kabylie n'existe pas, et qu'il n'y a pas de peuple kabyle, et que nous sommes des Algériens. Il n'y a pas dans cet espace de brèche par laquelle on puisse communiquer réellement. Je sais que les militants, les vrais militants du FFS, sont pour l'indépendance de la Kabylie. Je sais que même dans la direction du FFS, il y a beaucoup d'indépendantistes. Mais du fait de l'insertion du FFS dans le système électoral algérien, il ne peut pas se détacher de cela sans risquer de mourir en tant que tel, c'est-à-dire d'être dissous par le régime. C'est la même chose pour le RCD, même si le RCD nous paraît sincèrement plus fraternel que le FFS, ou la direction du FFS. Je dirais de la direction du FFS, mais non pas des militants. Mais je dis toujours au FFS, hier, en 1963, il n'y avait que le FFS comme mouvement kabyle. Il faisait honneur à la Kabylie. Même si ça s'était terminé en catastrophe, il n'empêche que le FFS incarnait la Kabylie. Aujourd'hui, c'est le MAC qui incarne la Kabylie. Sauf que le FFS avait pris les armes. Ce qui nous différencie, c'est que nous sommes des pacifiques. Parce que nous avons tiré les leçons de la prise d'armes par le FFS en 1963. Donc, qu'il n'y ait pas de méprise, nous sommes une nation, nous sommes un peuple en tant que Kabyle. Nous remplissons, nous cochons toutes les cases qui définissent une nation et un peuple. Pourquoi le FFS va-t-il se battre pour le droit du peuple palestinien et le droit du peuple sahraoui, comme ils disent, pour leur indépendance, leur droit à l'autodétermination? Ils ne font même pas un dixième du peuple kabyle, et ils nous demandent à nous de renoncer à notre droit à l'autodétermination. Il y a quelque chose d'aberrant. Voilà. Et ceci me donne l'opportunité pour rappeler quelque chose, parce que j'ai dit dernièrement, je crois que je l'avais mal formulé en disant tous ceux qui ne sont pas d'accord avec l'indépendance de la Kabylie sont des criminels. Ce n'est pas ce que j'ai voulu dire, j'ai juste voulu dire, je ne comprends pas qu'un Kabyle puisse être pour l'arrestation et la répression des Kabyles plutôt que pour l'indépendance des enfants de la Kabylie. Il y a quelque chose d'aberrant. On ne peut pas vouloir à son peuple, à ses enfants, à son village, à sa famille, et la harchis, la répression éternelle, au lieu d'être libéré une bonne fois pour toutes et de se constituer en une nation solide. Demain, une fois que nous sommes indépendants, si nous voulons nous fédérer avec d'autres, et probablement que ça viendrait, c'est-à-dire que la nécessité fait loi. Si les intérêts suprêmes de la Kabylie voudraient qu'on se fédère avec d'autres, ce ne sera pas seulement avec des Algériens. Pourquoi il n'y aura pas des Tunisiens, des Marocains, des Libyens, et ainsi de suite, et constituer un ensemble nord-africain solide, mais dans lequel chaque peuple va négocier ses intérêts. Donc la Kabylie n'est pas contre les autres. Il est d'abord pour ses propres intérêts. Une fois que ses intérêts sont définis, elle peut parfaitement composer, se fédérer, s'allier avec d'autres, constituer d'autres ensembles pour l'intérêt de tous, dans l'intérêt de tous. Et à ce moment-là, la Kabylie sera respectée et non pas, elle ne se verra pas imposer un ordre qu'elle n'aura pas choisi, comme c'est le cas aujourd'hui. Construire des nations par le haut, par la dictature, ça ne marche pas. Là où il y a des dictatures, il y a nécessairement des fêlures, des faillites des systèmes étatiques. Donc, revenons à la base, que chaque peuple se construise, et si
il n'y a pas viabilité de l'espace d'un peuple qui vient aujourd'hui en Algérie pour constituer un État, il va se fédérer avec d'autres. Hein. On voit même des clubs maintenant se fédérer entre eux pour former une seule équipe. Voilà. Donc, là aussi, hein, les peuples d'Algérie, s'ils veulent se fédérer et qu'ils ne savent pas comment gérer un État tout seul, qu'ils le fassent avec d'autres. Mais nous ne nous opposons pas à une telle perspective. Nous sommes des fédéralistes, mais une fois que nous sommes indépendants d'abord. D'accord. Passons par la case indépendance. Ensuite, c'est ce qu'avait dit en quelque sorte Mouloud Feraoun dans le journal. Il avait dit ceci, il avait écrit ceci. J'adore et j'admire les internationalistes, les trotskistes, les communistes et tout ce qui s'ensuit, qui veulent se débarrasser de toutes les frontières et effacer toutes les nations. Mais je voudrais bien aller avec eux, mais permettez-moi d'abord d'avoir ma patrie. Ensuite, je viendrai avec vous. C'est exactement la même chose pour nous. قيم كي تسقسينا مس فرحت تسقسي كي دوني خو يشود موين قار كي مس ما تدير سقبليت غا ياخذ ماني ديفرنس البيروات كي مستنن انجليزيين دو لندن يكتواسن كي مظال تدينا صوميت موش على تسقسيه كي تدينا لكن لا جوريديك دي بيرو دافوكا لندنيان dont le mérite revient au MAC, est un outil de droit international. Cet instrument peut servir les souverainistes kabyles dans ses formes diverses, dans un modèle d'organisation politique, à part l'indépendance, le fédéralisme, etc. Comme celui, par exemple, qui est proposé à la Nouvelle-Calédonie par la France officielle, que apparemment vous avez même salué dans un tweet technique, la plateforme X. Tu as salué la nouvelle orientation France et Nouvelle-Calédonie, un État dans un État. Pourquoi pas l'image de Québec aussi au Canada? Écoutez, Catalan en Espagne. Non, c'est juste le fait que la rigidité des positions de la France, qui jusqu'ici utilise tous les subterfuges nécessaires pour reporter ou pour faire échouer le référendum d'autodétermination, j'ai juste salué l'initiative d'ouverture d'esprit pour que les Kanaks et les Calédoniens en général puissent s'exprimer librement. Quand on voit la France qui, elle, a formaté l'Algérie et qui était sous le dogme du jacobinisme, accepter qu'il y ait un référendum en Nouvelle-Calédonie est déjà la mort avérée du jacobinisme lui-même, du modèle français. C'est l'échec du modèle français qui est acté. Et je salue, moi, non pas l'échec d'un système ou d'un modèle, je salue le dynamisme de la pensée, je salue le fait, l'éveil de la réflexion qui fait que, voilà, on fait un bilan et on voit que il y a des blocages. Comment peut-on débloquer la situation, contourner le problème et trouver d'autres solutions que celles éculées et qui nous mènent dans une impasse. Voilà cela. La vie juridique que nous avons établie, fait établir par un bureau d'avocats internationaux, de droit international, est fait sans aucune pression de notre part. On leur a donné les éléments nécessaires. Dites-nous si les Kabyles forment un peuple ou non. Une fois que tous les éléments ont été étudiés par eux, eh bien, ils ont aussitôt, donc, ils nous ont délivré un avis juridique reconnaissant que le peuple kabyle est juridiquement un peuple au sens du droit international et qu'à ce titre, en tant que peuple, il ouvre droit à l'autodétermination. Nous avions besoin de cet acte pour
nous adresser aux instances internationales. C'est grâce à lui que nous avons proclamé la renaissance de l'État kabyle le 20 avril 2024 et que nous sommes arrivés à proclamer l'indépendance de la Kabylie. Nous sommes fondés, au vu du droit international, à exercer notre droit à l'autodétermination. Comme ce droit ne nous est pas reconnu par l'Algérie, qui criminalise uniquement pour les Kabyles le droit à l'autodétermination, pendant que l'Algérie soutient le droit des Palestiniens et des Sahraouis à l'autodétermination, il interdit aux Kabyles ce même droit. Il y a quelque chose d'anachronique, là aussi, de pathologique même. Donc, nous sommes passés à l'action, à changer, à prendre notre destin en main. En fait, un peuple ne doit pas attendre que celui qu'il tient en esclavage lui accorde sa liberté. Un peuple doit arracher son indépendance, doit arracher sa liberté. Nous essayons, et c'est une innovation de la part de la Kabylie. Nous innovons en empruntant la voie pacifique. Le fait d'en appeler à la raison, le fait d'en appeler au droit international pour résoudre un problème existentiel pour le peuple kabyle. Il y a eu des cas où deux peuples se sont séparés sans violence. C'est la Tchéquie et la Slovaquie notamment. Mais il y a eu aussi la Slovénie, il y a eu en Yougoslavie d'autres éléments, d'autres contrées qui se sont détachés sans qu'il y ait de guerre. Donc, mais dans le tiers-monde, nous sommes les premiers à avancer sans effusion de sang, sans prendre les armes. C'est vrai que nous n'avons pas des gentlemen devant nous. Nous n'avons pas des démocrates devant nous. Nous avons des militaires et, je dirais même, à l'esprit tordu. Les militaires considèrent que le pays leur appartient et qu'ils ne sont pas là pour défendre un pays ou servir un pays. Ils sont là pour être servis par un pays. Et d'ailleurs, je suis étonné que dernièrement, il y ait même une loi qui appelle à ce que le peuple algérien protège son armée. Dans tous les cas du monde, c'est l'armée qui protège le peuple. En Algérie, on appelle le peuple à protéger l'armée. C'est le monde à l'envers. Donc, nous disons que nous ne sommes pas là pour être des belligérants, mais nous sommes là pour construire un pays. Nous sommes des bâtisseurs. La Kabylie a ses bâtisseurs, on le MAC, et tous ceux qui travaillent avec amour pour l'existence d'une Kabylie souveraine, d'une Kabylie respectée et qui a tous ses droits légitimes à sa disposition. Et c'est dans ce cas que je reviens de nouveau à mon appel, à la main tendue que j'offre au régime algérien pour négocier les échéances nécessaires, les modalités nécessaires d'un référendum d'autodétermination. Si la Kabylie veut rester algérienne, moi je respecterai la volonté de la Kabylie. Si l'Algérie savait que la Kabylie allait refuser cette indépendance, elle aura été la première à proposer un référendum. Donc, allons, soyons sérieux, ne cherchez pas à nous jouer des entourloupes, des astuces et tout. Aucune ruse avec nous ne peut marcher. Nous sommes des hommes de raison. Nous sommes là pour trouver des solutions et non pas pour poser des problèmes. L'indépendance de la Kabylie n'est pas un problème. Le droit à l'autodétermination n'est pas criminel. C'est un droit. Et il faut se rendre à l'évidence que ce que vous avez promu ailleurs doit être appliqué à l'intérieur aussi, puisque les Kabyles dissonnent dans l'Algérie. Ils ont une culture
de tolérance, de liberté, de démocratie, de civisme, d'hospitalité, loin du rigorisme que d'aucuns essayent de propager ailleurs, en dehors de la Kabylie. Donc, s'il vous plaît, si vous voulez faire une république rigoriste, faites-la, mais sans nous. Nous ne sommes pas là pour vous gêner. Au contraire, nous vous aiderons dans la mesure de nos moyens à ce qu'il y ait stabilité. Mais la Kabylie doit être extraite de l'Algérie. C'est un problème, c'est une menace à l'intérieur de l'Algérie. Et cette menace ne peut s'éteindre qu'une fois que la Kabylie est dehors. Que chacun le comprenne, nous sommes la solution. Si ça tient uniquement à l'entêtement du régime dont on connaît, il tient toujours mordicus à ne pas entendre les voix sages pour des propositions de sortie de crise, proposer d'autres modèles d'organisation politique et qui donnent très très peu d'espace, surtout aux Kabyles, pour faire valoir leur langue, leurs valeurs, etc. Si ça tient à ça, on peut comprendre. Mais il y a un problème, c'est que les Kabyles eux-mêmes, ils sont divisés en plusieurs courants de pensée. Ma question, je reviens toujours sur le Front uni. Que pensez-vous faire pour faire un Front uni, pour renforcer le Front uni dans le cadre de la lutte pour la souveraineté de la Kabylie? Écoutez, le MAC est majoritaire. Si des individus se prennent individuellement pour des courants, sachez que ça ne marchera pas. Ceux qui veulent rejoindre le combat, ils sont les bienvenus et nous sommes prêts à les respecter, à les coopter, à aller avec eux, et il n'y a aucun problème. Mais dire qu'il y a plusieurs courants, il n'y a pas plusieurs courants. Il y a un courant indépendantiste et le reste c'est algérianiste. Et vous ne pouvez pas construire l'indépendance de la Kabylie avec ceux qui vous disent « moi je suis algérien ». Ceux qui disent que les élites n'ont pas rejoint le MAC, toutes les élites kabyles sont dans le MAC. La plupart des élites kabyles sont au sein du MAC. Vous voyez, ce sont des cadres de grande valeur qui aujourd'hui font fonctionner le MAC, le dirigent et le programment son action, conçoivent son avenir et conçoivent l'avenir de la Kabylie. La Kabylie, les élites kabyles ont rejoint le combat pour l'indépendance de la Kabylie. Maintenant, si ce sont les vieux de ma génération qui se prennent chacun pour un pôle politique, je crois qu'il faut qu'ils se détrompent. La Kabylie a évolué. Vous savez, le MAC est né en 2001. Ceux qui avaient 15 ans en 2001 ont aujourd'hui 15 et 25, 40 ans. Depuis 40 ans, ils ne connaissent pas d'autre discours que celui de l'indépendance de la Kabylie. Les élites kabyles sont à l'intérieur du MAC. J'ai juste personnellement ordonné à ce que ces élites, ces jeunes, cette force dynamique, ne s'exposent pas à la répression et attendent tranquillement le jour où cela devra se manifester par la proclamation sur le terrain de cette indépendance et de mettre sur pied les institutions nécessaires et les instances dirigeantes de la Kabylie. Je finis avec la question. Oui. S'il y a des courants qui veulent discuter avec nous, ne sont pas des monstres. Ils sont les bienvenus. Quiconque veut négocier avec nous sont les bienvenus. Maintenant, si on négocie en posant le couteau sur la gorge, ou c'est comme ça où je ne viens pas, à ce moment-là, il n'y a pas de discussion. Parce que à chaque proposition d'alliance, nous répondons par des contre-propositions. Hein? Tout ce qui réduit l'importance du MAC pour transférer de la représentativité du MAC à des individualités ou à des micro-organisations,
ne peut pas marcher avec nous. Qu'on vienne avec des propositions sérieuses, nous sommes là pour les adopter, pour les étudier et pour agir ensemble. À la limite, nous n'avons même pas besoin qu'on formalise un front ou une alliance. Nous avons besoin de programmer des actions en commun de telle sorte qu'on puisse faire confiance dans l'action. Une fois qu'on aura réussi des opérations, là, on sympathise davantage et on collabore, on se met main dans la main, petit à petit, et il n'y aura aucun problème pour avancer vers cette unité de la Kabylie. Très bien. ما الا كان صافي ضرنو تسقسي نديرو لو مود لا فاين. Le mot de la fin, أولا قالوا ذاك نكوني شي قبيليين زغلان نحواج ثذوك اليوم مي ثذوك اليوم ماشي تشيني غطلن ماشي تشيني راه ديوي بنادم استحار شي استحار عيميت لا شو تشيني راه ديوي سكول إوا كنا نبنو ثمورت عفوس ديك فوس غروات تتقوذم البرابة قيدي غضلكا وذابو أمهرسان أرى يغلي نتسا البرابة دي فاك ذو الأقرار ثيل اليوم هادي لي غيري فاسننا ونبنو ثمورت تقبيليت أكون جاردي تلويث أمنو غادي يكمل تاكماش تلها ونثتو يرا يمحبسنا ونثتو يرا إذا من يوزلن غاف تلالينا هكا يبنو المدن تيمورا هكا يبنو المدن الجناس يفنويا ثميرتنو اكيد دوساري هي ثقانا تدويل تكين مازال ناوي وذما نظن سرثيث ناض حريش نظن توذرت يشدنا ثموث قبيلي ثكاكين ثمزغا ولا تمثال نو مضى للسيان ذينا وندينا قيمه ثلويث